الحمد لله. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون. وقال النبي صلى الله عليه وسلم: ثلاثة لا ترد دعوتهم: الصائم حين يفطر، والإمام العادل، ودعوة المظلوم. نہ دنیا سے، نہ دولت سے، نہ گھر آباد کرنے سے تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه، بعد از خدا بزرگ توئی قصہ مختصر۔ اے عاشقان حسن جمال محمدی، صلوا على محمد وآل محمدی۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدریں سامعیناں، اللہ لک لک فضل و کرم و اللہ وتی احسان انت کہ اللہ جل جلالہ عم نوالہ مار شمارا اے جمعہ بابرکتیں روچا، آبی رمضان مبارک کے اولی جمعہ وتی مسجدا وتی لوگا آورت و جمع فرمائنت۔ دعا بکنت کہ رب کائنات ہر وہدا مار شمارا نیکیں کارانی شوق و توفیق نصیب بفرمائنت۔ عزیزان گرامی، یقیناً یک بلائیں عظیمیں ماہے، شہر مبارک، سکیں بلائیں مبارکیں ماہے۔ اللہ لوٹیت کہ مارا و شمارا مغفرت موقع بداں، مارا و شمارا سدرگ موقع بداں، میگ و شمے توبہانی قبول کنگ مارا موقع بداں، مارا وتی رحمتانی توکا جاگہ بداں، جہنما چہ مارا نجات بداں۔ تو اللہ اے عظیم الشانیں یک ماہے خاص امت محمدیہ را تحفتاً داتا۔ گوستگیں کوئی بھی قومے بہ بی، آئی واسطہ پوری ماہ یا کہ رمضان اے وڑیں چیز نہ بوتا، آنا روچگ دارگ بوتا، بس چیزے روچ، یا کہ بعض امتانی روچگ ہمے بوتا کہ گپ مجنت، بعض سے روچ لہتیں، یعنی کہ انچو ایام معدودات آنی بوتگا۔ لیکن اللہ پاک مارا شمارا پورا یک ماہے داتا۔ اور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، اگر مردم بزاناں کہ رمضان چی خاصیت، چی فضیلت، تو آ دعا کناں کہ اللہ پوری سال رمضان بکن، رمضان ختم ہی مکن۔ لیکن چونکہ اللہ تبارک و تعالی وتی ہما نظام تحت یک ماہ صرف منا و ترا دات، تو خدا را ای ماہا من تو ضائع مکناں۔ رمضان و غیر رمضان توکا فرق من تو ایر بکناں۔ یک انسان روچگیں، یکی عام روچانی توکا جو تو روچگ نہ بوتگے، اے دوئیں روچانی توکا باید فرق بہ بیت، یک توجہی بہ بیت کہ آیا رمضان ماہ اتکا صرف ای نہیں کہ بس ما سحورا چی بگر تا دبوش تا گژنگ و تنگ و نہ، یک ذمہ داری ماہ۔ اے ماہ توکا وتی اللہ نیمگا زیادہ سے زیادہ من تو توجہ بداراں۔ فَإِذَا فَرَغْتَ فَانصَبْ وَإِلَىٰ رَبِّكَ فَارْغَب۔ تو کوشش ہمیں بہ بی کہ وتی صلات، وتی عبادت، وتی تلاوت، توبہ وغیرہ، استغفار، اشانی کثرت من تو بکناں۔ اور من شمے دیما جو قرآن آیت تلاوت کت، اللہ وقتی کہ رمضان روچگانی حکم دات، تو ساتھ ساتھ پدا ای بھی فرمائیں کہ یعنی شما ای ماہا وتی دعاہانی طلب ذریعہ بکنت۔ اور مروچی جو منی موضوع ہیں، آ یعنی رمضان سرا یک مکمل یک احاطہ ای۔ تو آئی توکا درو چیز انشاءاللہ مارا شمارا مروچی محسوس بی۔ تو گپ ایشی کہ من تو عمل کوشش بکنی۔ سبحان اللہ، رب کائنات فرمائنگا انت، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ او منی نبی، ترا کہ جست کنا منی بندہ، منی متعلقہ، منی اللہ متعلقہ، بگو اللہ سک شمے قریب انت۔ ونحن اقرب الیہ من حبل الورید۔ اللہ فرمانی، من شمے شہرگا چی بھی زیادہ قریب ہوں۔ شمے گٹے ماتیں رگ، شہرگ، اشیا چی بھی زیادہ من شمے قریب ہوں۔ بندہ کہ جست کنا، بندہ نہ بگو، اجیب دعوت الداع اذا دعان، وہدے کہ شما لوٹے منی گورا، منا چی کہ طلب کنے، سوال کنے، وقتی کہ شما دعا کنے، من شمانی دعانی قبول کنوکوں۔ بگو وقتی کہ شما دعا لوٹے، من شمے دعانی قبول کنوکوں۔ اجیب دعوت الداع اذا دعان، فلیستجیبوا لی، گڑا منی گورا دعا بلوٹے، منی کرا دعا بلوٹے، چمن دعا بلوٹے، وتی حاجتاں بلوٹے، سوال بکنے، منا چی وتی سجیں مشکلاں حل بکنت۔ فلیستجیبوا لی ولیؤمنوا بی، من اللہ سرا ایمان بیارے، من اللہ سرا ایمان بیارے، و منا چی دعا بلوٹے، دعا بکنت۔ منی کرا چی دعا بلوٹے ہر وقتا اور منی سرا ایمان بیارت۔ لعلهم یرشدون، تاکہ من شمارا رشد بدئیں، تاکہ من شمارا ما سیدھائی بدئیں، تاکہ شمارا یعنی ہما کار سرا ما منزلہ تک سر بکیں۔ تو دعا یک بلائیں چیزی۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، دعائے متعلقہ خاص کر جو رمضان ماہ انت، اشی بارہ اللہ رسول فرمائیں، یہ خصوصی دعانی ماہ انت۔ خاص کر دعائے ماہ کہ ای روچان توکا تو روچگے، اللہ را محبوب ہے، اللہ را تو انچو دوست ہے، اللہ رسول قسم وار، والذی نفس محمد بیدی، قسم ہما ذات ہے کہ ای قبضہ من محمد سائن۔ ولخلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک۔ اللہ را شمے دپے بو، جو گژنے وجہ چی، میدا چی یک بو جو چست بی، ای اللہ را مسکے بو چی زیادہ محبوب تر انت۔ انچو اللہ شمارا دوست داری۔ تو اللہ رسول فرمائیں، ان للہ عتقاء فی کل یوم و لیلہ۔ ای جو رمضان ماہ، اشی شپ و روچ اللہ گورا چی عتقاء کنگ باں، جہنما چی آزادی فیصلہ ملنت۔ یعنی فی رمضان، یعنی رمضان شپ و روچانی توکا جہنما چی آزادی ماہ انت۔ بلوٹ، اللہ چی بلوٹ، ای ماہ توکا جہنما چی آزادی۔ بگو، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اللہم انی اسألک الجنہ۔ بگو، اللہ من جنت ترا چی لوٹی، یا اللہ من جہنما چی پناہ بدے۔ ای دعا تی دپے سر بی بیت۔ اللہ رسول فرمائے، ای دعا بلوٹت۔ وَإِنَّ لِكُلِّ مُسْلِمٍ فِي كُلِّ يَوْمٍ وَلَيْلَةٍ دَعْوَةٌ مُسْتَجَابَةٌ۔ ہر مسلمان ءَ را 24 گھنٹے توکا یک ٹیم بی، یک ساعت ہما ملی جو یہ دعا قبول بیت۔ لہذا ای ہما جو مستجاب دعوت ہیں، قبولیت ہیں، آئی چہ وتا چی مبرت، آئی ضائع مکنت۔ یعنی شما ہر وقتا ٹرائی کنگا بہ بے، ٹرائی کنگا بہ بے، ٹرائی کنگا بہ بے، ضرور لگیت۔ جیسے کہ منا ترا یکے را فون ہی کنگی بہ بی، جنے جنے نیٹ ورک مثلاً دنیا حسابا گوشگا نیٹ ورک بزی ہیں، بزی ہیں، بل تو جنے آخر کے لگی، آخر کے لگی۔ ہمیں پیما تو اللہ کرا دعا کن، قبولیت ساعت آخر کے تی دپا کیت، قبولیت ٹیم آخر کے تر ملیت۔ لہذا اللہ کرا وتی واسطہ دعا بکنت، ای ماہارا خاص کر یکی دعا واسطہ خاص بکنت۔ الدعاء مخ العبادہ، چیا کہ دعا عبادت مغز انت، عبادت مغز انت دعا۔ تو دعا مردم بلوٹیت۔ پمیشا اللہ رسول فرمائیں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ راوی انت۔ واجہ فرمائیں، ثلاثة لا ترد دعوتهم، سے مردم ہما کہ آنی دعا اللہ رد نہ کنت، سے شخصانی دعا اللہ رد نہ کنت۔ اللہ آنی دعا قبول کنت۔ یکی کجام؟ الصائم حین یفطر، روچکدار وقتی کہ تو افطار سرا نشتگے، ورگ تی دیما ایر انت، ترا اشتہا بھی است، تو گژنگے ہم، تی دل کشی من بوریم، بلے حکم نیتکا، بانگ نبوتا، وقت داخل نبوتا۔ نو ای ٹیمبا اللہ فخر کنت فرشتانی دیما، او منی فرشتہ، منی بندہ نشتگاں ورگانی دیما، چیا نہ وراں؟ باوجود کہ اللہ زانت، فرشتہ گوشن، یا اللہ، تی حکم نیتکا، وقت داخل نہیں، انگت تک اشانا اذن نہ ملتا، اجازت نہ ملتا۔ تو اللہ پاک فرمانی، منی فرشتہاں گواہ ببت، گواہ ببت کہ منی ای بندہان ما بخشتا۔ تو منی عزیزاں، خاص کر ای دبوج سرا کہ من تو ننداں، خدا را ای ٹیمبا وتی وقتا ضائع مکن۔ زیادہ زیادہ 10 منٹ، بانگا ساری یا 5 منٹ، ایشی ضائع مکن من تو۔ بس دعائے توکا ای ٹیمبا بگوازینا۔ چیا حدیث توکا ای قبولیت ٹیم بنت۔ اللہ رسول فرمائے، یکے روچک داروک وقتی دبوج سرائیں، دبوج کنتے، ای ٹیمبا ای دعا قبول بیت۔ دومی، والامام العادل، عدل کنوکی امام، ہما امام، ہما حاکم کہ عدل کنت، انصاف کنت، عوام چرائی راضی، عوام چرائی خوشی، ایشی دعا قبول بیت۔ اور سیمی، ودعوت المظلوم، مظلوم بددعا، مظلوم بددعا سک قبول بیت۔ مظلوم بددعا انچیں خطرناکی چیزی کہ بلائیں بلائیں تختہانا، بلائیں بلائیں حکومتانا تباہ کنت یلہ دنت۔ بلائیں بلائیں چیزانا تباہ کنت۔ آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ جمران دور آئیت، رکاوٹ مبے، مزاحم مبے، دور آئیت کہ بددعا روگا انت، بددعا مظلوم روگا انت، لہذا مظلوم بددعا چی بترس انت۔ مظلوم بددعا سک تباہی کاری عزیزاں، سکانی سک۔ تو پمی واسطہ کدی بھی کسی سرا ظلم مکن، اگر نہ آئی بددعا مردم نسلاں تباہ کن۔ تو ہمیں پیما حضرت عبداللہ بن عمرو ابن عاص رضی اللہ تعالی عنہ فرمانی، اللہ رسول فرمائیں، ان للصائم عند فطره لدعوة ما ترد، بے شک روچک داروک افطار ٹیم تی دعا رد کنگ نبیت، تی دعا افطار ٹیم با رد نبیت، لہذا یک چیزی خاص خیال بکنت۔ یہ اللہ رسول حدیث، حضرت جابر بن عبداللہ رضی اللہ عنہما یہ حدیث راوی ہیں۔ او منی براتاں، یقین کنت، یہ گپاں من وتی مات و گواراں، وتی جنین آدمان تک سر کنگ لوٹی۔ خدا را ای گپے سرا عمل کنت۔ زیادہ جنین آدم ای چیزے خیالداری نہ کنت۔ آ چیت؟ اللہ رسول فرمائے، لا تدعوا على انفسكم ولا تدعوا على اولادكم ولا تدعوا على اموالكم لا توافقوا من الله ساعة۔ خبردار کہ رمضان خاص کر روچانی توکا وتارا بددعا مدیت، وتی چکانا بددعا مدیت، وتی مالانا بددعا مدیت کہ ایشی توکا یک ساعت است کہ رد نبیت۔ مئے عادت ہمیشیں، گونڈیں گپے بدے چکانا دعا۔ اگر چکاں اینچکا شرارتی کو، ہما دعا کہ گوش ما اشکناتا، انچیں خطرناکیں دعا، لا الہ الا اللہ محمد رسول اللہ، ما اللہ ءِ قرآن اور اے مسجد ءَ نشتگوں، رمضان ءِ من روچگوں، اے گپا جی، واللہ انو چیزے، یعنی ماہ ڈیڑھ ماہ ساری یک جنین آدمی اتکگ ات، گوشی من وتی چکارا بددعا داتا، سمجھتے نا، من گوشتا تئی مطلب اشیں کہ لاش بیاہت۔ اور انچیں خطرناک بددعا کہ من ہم اشکنگا بھی مزہ نیت۔ گوشی وت ما وتا یکے گوں مڑتگاں، اشی یکے دومی را کار جتا، نو مطلب اشیں کہ داخل انت تو چون و بازیں گپ۔ نو من نزانی بارے تو مرتے زندگ بوتے، من تو کہ بددعا داتا۔ اے رمضان واسطہ خاص نہیں، لیکن خاص کر رمضان ءَ۔ او منی عزیزاں، رمضان ءَ خیال بکنت۔ چک تئی ہرچ وڑا شیطانی کن، کول بلوچانی ہری باری کن، ہرچی کنت خدا را آرا بددعا مدے۔ نہ وتی جندارا، نہ وتی چکانا، نہ وتی مالانا، نہ وتی چیزانا، نہ وتی لوگ و جاگانا بددعا مدیت کہ تو نزانے آ ساعت قبولیت ساعت بہ بی، مرگ آمین آ ٹیما بگوزی اور آ ساعت قبولیت بی، گڑا تئی چک بیمار بی، پہ تئی جند پشتائنی۔ اگر تو بیمار بے، تئی جند پشتائنی۔ چک بیمار بی، علاج تو وت کنے، وت نندے گروے، وت تو یعنی کہ وتر تکلیف دیے۔ مکنت چو۔ اے مئے گو شمئے توکا یک عادتی است، خاص کر جنین آدمانی توکا۔ بددعا بس زبان سرائیں۔ اے تئی جندے چکیں، تو اشرا 9 ماہ شکما کتا، اشرا تو رودینتا، آس و آپا کشتا، انچو تکلیف۔ اگر شیطانی کو زن چے تو گونڈوی شیطانی نہ کتا؟ دومی سیمی کسا شیطانی نہ کتا؟ گونڈو شرارت کنا، یقیناً کنن۔ بجنی اگر زیادہ زیادی دل گوشی بجنی، یک دو چمپلی، یک دو لمپشی بجن پیشوکی چیزی۔ ہاں، چو مجنی کہ آدگہ تکلیف بہ بی یکدم، یعنی کہ ہر دے نقصی بی۔ لیکن بددعا نہ۔ امام کعبہ شیخ عبدالرحمن السدیس وت وتی واقعہ بیان کت، یک جمعہ پوری دنیا ءِ گپا روش کت۔ گوشی یک گونڈوئی کہ آئی لوگا مہمان اتکا بوتگنت۔ آئی ءِ مات ءَ ورگ بنائینتا تیار کتا، ہما گونڈو ءَ مات ءِ ہمے لوئی ءِ توکا آک مان کتا و سجہیں مہمانانی ورگ خراب کتگ۔ تو مات ءَ گوشتا، اللہ ترا مکہ امام بکنات، اللہ ترا بیت اللہ امام ببنائینات۔ پدا گروگا شروع بو، گوشی شما زانے گونڈو کے یا منو، من ہمچی شرارتی بوتگ۔ ما انچیں شیطانی کتا گونڈو یا منی ماتا منا ای وڑیں، یعنی کہ نیک دعائی داتائیں، مرچی ما مکہ امام، بیت اللہ امام بوگ مذاقی نہیں۔ بیت اللہ امام بنت۔ مئے وڑی نی بوتی انچیں دعا داتگت، ترا ہما اودی سر بکپات کہ کور کلمپوگ میں آراتن گوشی۔ تو اے وڑ بہ بات ئے، تو اللہ ءِ گرند، اللہ ءِ گروکاں توار کنت، تو بارے چونی چونی تیر و تپنگانی نام ءَ گرنت۔ تو اللہ ور رحم بکن، کیونکہ وتی جندے چکانی سر من تو بزگ نہ کن۔ تو اللہ ءِ رسول ءِ چیزا چی منا ترا منع فرمائیت۔ لہذا اللہ ءِ رسول فرمائیت، یسأل فیہا عطاء فیستجیب لکم۔ یاد بدارے، رمضان ءِ توکا یک ٹیم بھی است، مقبولیت ٹیم بھی۔ اے ٹیما شمئے دعا قبول بی، شمارا دیگ بی، شر لوٹے، حراب لوٹے، انو تئی کیفے۔ چہ لوٹگ و لوٹگ، اگہ تو شر لوٹے تو شر رسی، حراب لوٹے حراب رسی۔ تئی دعا و قبول بوتی، دعا غت۔ بعض مردم گوشی، ما تو دل و سد دعا نہ دیاں، دل و سد دیے شر و، انچو زبانی دیے شر و، ہرچ وڑ کنے شر، قبولیت ساعت بو، گڑا بیڑا غرق۔ لہذا اے چیزاں چی مردم وتر بہ بچاری بیت۔ اور اے رمضان المبارک جو ماہ، خاص کر اشی توکا، یعنی مستریں چیز ہمیش انت کہ وتی دعاہانی یکے اہتمام، دومی تلاوت قرآن۔ وتی تلاوت قرآن اہتمام ضروری انت۔ اے چیزا وتی واسطہ لازم ملزوم من تو بسمجھاں۔ اے چیز لازمی انت۔ تو قرآن تلاوت اے من تو بزاناں کہ رمضان و قرآن اے دوئیں، یعنی کہ دوئیں متفقیں چیزاں، مشترکیں چیزاں۔ اللہ پاک فرمانی، شہر رمضان الذی انزل فیہ القرآن۔ رمضان ءَ اللہ گوں قرآن گوما چو پیوست کتا، انچو یک کتا، یک جان دو قالب۔ رمضان چہ قرآن ءَ جدا بوت نہ کن، قرآن چہ رمضان ءَ جدا بوت نہ کن، یقین بکن، یک جان دو قالب۔ اور اللہ پاک لوٹی کہ رمضان ءَ زیادہ سے زیادہ منی کلام وانگ بہ بیت۔ تو ہمے واسطہ رمضان ماہ پوری دنیا توکا چوشیں ساعتی نیست کہ آ ساعتا تراوی نہ بوگا۔ پوری دنیا توکا چیلنجی گپی۔ انو یک جاگہ انو منی تیدا روچ، انچی جاگہ انو شپ تراوی چلگا ہے۔ سمجھتے نا؟ انچی جاگہ 9 بجہ تراوی چلگا ہے، 10 بجہ روچے گپاں، اودا شپ، منی تی روچے۔ ہمے یکیں شپا منی تی کرا 9 چی 10 تراوی، دگہ جاگہ 10 چی 11، دگہ جاگہ 12 چی، بلے ہمے یکیں آ ملکن ٹیم یکیں حساب آئے۔ لیکن اللہ گورا پورا 24 گھنٹہ تلاوتیں، تلاوتیں، تراوی، تراوی، یک سرکولر، یک سائیکل چلگائیں کہ چلگائیں کہ چلگائیں کہ چلگائیں۔ آدگہ تلاوت کہ عام طور پر مردم کننت، ریل دیمایا کننت، آ ہم بل، من نماز گپاں، تراوی گپاں۔ مرچی میں نوجوان تراوی چی تچی، چار رکعت وانی برو کہ ندارے، بعد ہشت وانی در کے رو۔ حالانکہ یہ اللہ ترا یک بلائیں تقربی داتا۔ تو اگر 20 رکعت وانے، 40 سجدہ کنے، ہر سجدہ اللہ گوں تو قریب بی۔ تو روے لوگا چی کنے؟ موبائل زورے۔ وتی موبائل بس دستی وڑی وڑی، بس دگہ ہچ۔ ای کم از کم یکیں ماہ توکا کمکی موبائل را آرام بدے۔ نونی نوجوان گوشی وقتی کہ موبائل بند کا، موبائل گوشی شکر اللہ کہ من ایشی کمکی سکون دات۔ شکر اللہ کہ من کمو آرام بوتوں۔ شکر کہ نوں من کمو کہ آرام و ترے تو وقت۔ یہ انچو موبائل بھی بیزاری ہے۔ موبائل آنا دپ پر بوتی، چا کوکار کتگ ات۔ چا پریاد کتگ ات، نالا و آہ و زاری کتگ ات، یقین بکن۔ چیا؟ نوجوان ار بس دے کار نی۔ پہ ویڈیو چارگا توڑی شپ، مطلب اشی کہ بلائیں شپاں تو ختم کنے، ویڈیو ختم نہ بنت۔ ای فیس بک و ای ٹک ٹاک و بگر بدارانی درو اچی بیکاری اکثر فضولی چیز ای پہ چارگا نہ کنٹنت۔ لہذا یک ماہ توکا وتارا اللہ گما تقرب بدیت، اللہ وتارا قریب بکنت۔ اور یہ چیزا بسمجھت کہ آیا اللہ قرآن چی مستر چی ہیں کہ ترا اللہ چی قریب کو تو کن۔ اللہ قرآن ہے۔ تو ہمیں تئی موبائل توکا قرآن آپشن موجود ہیں، وانی تو، تو گوشداشت کنے، تو ونتم کنے، تو اشی توکا باز چیز کت کنے، لیکن ای نیمگا نوجوان شوق نیست۔ 20 رکعت تراوی کے شوق ندارا۔ الحمدللہ ہستے، منوشی نیست۔ لیکن باز ہستیں ہشت رکعتی تچاں، چار رکعتی والا مرچن درت کر، تو ای وڑ صحیح نہیں۔ سمجھتے ہیں نا؟ حدیث توکا بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت، نبی کریم صلی اللہ علیہ وسلم سے شپا شو مسجد رمضان، اولی شپا مردم، دومی شپا چدو رش، سیمی شپا سک رش بوت۔ مردم اللہ رسول پشتا یعنی کہ آ اقتدا کت اور پدا اللہ رسول چارمی روچا در نیت، مسیت تا پادے ایر کنگے جاگہ نیستا۔ واجہ در نیت، مردم انتظار آتا۔ کس واجہ کرا شت نگو کہ واجہ مت انتظار آیا۔ برحال صبح کے بو فجر بعد واجہ خطبہ دات، واجہ مردمانا تسلی دات۔ واجہ فرمائیں، اما بعد فإنه لم يخف علي شأنكم الليلة، من دوشی شمے آہگ و انتظار چی، یعنی کہ بے خبر نیاتون، منا معلوم ات دوشی شما اتکگے انتظار بوتگے، ولكني خشيت أن تفرض عليكم صلاة الليل فتعجزوا عنها، من ہمیں ترست کہ ما اگا ریگولر بیائیں، مرچی شپ بھی ما بونتیں، مرچی بھی ما یعنی کہ پدا یعنی کہ بیتکینوں، منا ترس ہمیشہ کہ شمے سر ترابی فرض مبی۔ من نہ لوٹت کہ شمے سر فرض بی، چہ شما پہ تکلیف بوتگ اتے۔ اللہ رسول دگہ حدیث توکا فرمائیں کہ اگر منا وتی امت مشقت غم مبوتیں، لولا اشق علی امتی لامرتهم بالسواک، مانا گوشتگا مسواک بکنے، فرض ہے شمے سر مسواک، بلے منا چونکہ وتی امت مشقت غم ہے، لہذا من مسواک فرضی حکم ندات۔ تو ہمیں پیما یعنی واجہ پدا نیت تاکہ فرض مبیت۔ تو برحال حضرت ابوبکر دورا پدا یعنی کہ چون منظم تراوی نیست ات۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ چارے ہر یکی وتی وڑا تراوی وانگا، یکی گوں یک قاری پشتا، یکی آودا، یکی آودا، وتی غیر منظم۔ تو حضرت عمر ہما انسان بوتا کہ آرا اللہ پاک ایک مزنی شانی داتگ ات۔ موافقات عمر قرآن نازل بوتا۔ عمر ہما وڑ گوشتا، قرآن آیت ہما وڑ نازل بوتا۔ تو حضرت عمر مردمانا درسانا یعنی کہ جمع کت، ابی بن کعب رضی اللہ تعالی عنہ پشتا 20 رکعت سرا، 20 رکعت شمارا وانینی۔ اور ہما روچا یک صحابی بھی اعتراض نہ کت۔ چچو صحابی موجود اتاں، یک ایک درو اکثر صحابی اتاں۔ اعتراض کس نہ کت۔ ہما سلسلہ چلگائیں۔ اللہ ءِ رسول فرمائیں، منی خلفائے راشدین شمارا یک سنتے گوشاں، اے سرا عمل بکنت۔ نو مرچی مخلوقات یعنی چرے سنت عمریہ چی دور تچگیں۔ واللہ، واللہ، صبح یک شیعہ یا لکھتگ ات، اے عمری سنت ایں، لہذا ما عمر چی بیزاری، ما پمیشا تراویح نہ کنیں۔ اے شیعہ مطلب اش کہ عمر دشمن۔ من تو چیا؟ من تو بایدیں کہ 20 رکعت بوانا۔ چی بی 20 رکعت؟ زیادہ، زیادہ، زیادہ 1.5 گھنٹہ لگی۔ چی بی 1.5 گھنٹہ؟ 1.5 گھنٹہ نوجوان ٹی وی دیما اوشتی میچ چاری، صحیح نبی کہ ما، منی مطلب اش انچو ٹیم شد۔ اگر جاگہ مبی، جاگہ کرسی نندگا، جاگہ ٹی وی دیما میچا اوشتوکانی چاری۔ ہچ پرواہ نبی۔ بعض مردم رواں اسٹیڈیم ءَ اوشتاتگاں تا میچ کٹیت، شوق انت۔ نہ نندی بی۔ بعض مردم رواں مطلب اشیں کہ فٹبال ءِ گراؤنڈ ءَ یا کجا میچ چاراں۔ دگہ بازیں چیزانی توکا رواں اوشتاتگاں دم نہ براں، لیکن اللہ ءِ دیما مرچی مئے مسلمان دم بارت۔ آ بی نوجوان، ہما نوجوان کہ بروتا ہون پیٹی، آئی پاداں چیرا گڈک پرشان، آ مرچی اوشتات نہ کنگا۔ چیا؟ دل ساتھ نہیں۔ دل جب گلستان تھا تو ہر شے سے ٹپکتی تھی بہار۔ دل بیابان کیا ہوا، عالم بیابان ہو گیا۔ دل کہ خوش، ہرچی خوش۔ دل تئی راضی، تئی جبین راضی۔ دل ناراض بی تو اداس بے۔ تو بالکل ہچی کت نہ کنے۔ ہمیں مرچی مسلمان حالت اتکا بنتا۔ چیئے واسطہ تو چوشے؟ ما غرک بربک الکریم۔ کجام چیزا ترا تئی کریمی ربا چی چو دور داشت؟ سمجھتے نا؟ کجام چیزا؟ اے دنیا محبت، شیطان محبت، شیطان سر و سوج، بدبختی شیطانی ماہا بندیں، بلے آئی سر و سوج من تو چونکہ ما بیٹری وڑا چارج داتا مارا۔ بجلی نہیں، بلے بیٹری چارج سجے لوگ چلگائیں۔ چیا چی بیٹری؟ بیٹری را ظالما چارج داتا شتا۔ ایشرا شیطان آرا پشت مرگ کنت واللہ۔ تو بالکل نزانے دیم رمضان تر رسی نہ رسی۔ باز نوجوان آ رمضان است مرچی نیست۔ ہو سکتا ہے دیم رمضان چما چشما کس ما بچی، یکے بہ بچی، اللہ علم توکا انت، یا چچو برو کس نزان۔ ہر کا وتارا ٹارگٹ بکن، بلکہ دیم سال تو نہ بوتے۔ رمضان وکے بلکہ تو گون نہ بوتے، گڑا چون کنے؟ لہذا اے رمضان ءَ را آخری رمضان سمجھ کر، ایشی شپ روچاں ضائع مکنت۔ باز من واللہ دوشی یکی من جست نہ، من روچگ ہوں، بلے من نماز ءَ سست ہوں، من نماز نہ کنگا ہوں، منی گو روچگ باں، عجیب یعنی۔ دیگہ یکی جست کو کہ یک مردی آ روچگ بلے نماز نہ کنت۔ یکی سوال یعنی۔ نوجوان، اے حد تک مرچی من تو اتکا سارا کہ رمضان ءِ روچگ جو اللہ ءِ حکم ایں، ایشی من تو کناں، بلے نماز اللہ ءِ یک عظیمی حکمے کہ عرش ءِ سرا وتی نبی ءَ داتی، آئی من تو تیار نہیں۔ چیا؟ وتی نماز ءَ معمولی چیزے مسمجت، نماز ءَ را گونڈی چیزے مسمجت، نماز یک عظیمی چیزے، لہذا وتی رمضان ءِ نماز ءِ خیالداری۔ الحمدللہ، مئے رمضان ءَ مسجد چار صف، پنچ صف بوگا انت۔ مرچی جمعہ ما اتکگوں، ماشاءاللہ، مسیت پر انت، ما اتکگوں۔ چچو خوشی ءِ گپے۔ آیا مئے شمئے خدا بس رمضان تک بس رندا پدا پتان چو مبی۔ وتی توکا ہمیشہ یک استقامتی من تو ایر بکناں۔ تو بہرحال ما عرض کنگا اتوں کہ رمضان ءَ را گوں قرآن ءَ گوں یک مزنی اہمیتی۔ سبحان اللہ۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائنیت، الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامة۔ حضرت عبداللہ بن عمر فرمائنی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے قرآن اور اے روچگ، صیام و قرآن، اے دوئیں قیامت ءَ یک جاگہ اللہ ءِ گورا کاینت۔ اے دوئیں بندہ ءِ شفاعت ءَ کننت۔ انو تو مثلاً تو اللہ ءِ دیما پیش بے، اے کپا تئی روچگ کے، اے کپا قرآن کے، دوئیں کاینت۔ یکی تئی راست ءَ، یکی تئی چپ ءَ۔ صیام و قرآن دوئیں کاینت۔ تئی شفاعت ءِ واسطہ، تئی بچارینگ ءِ واسطہ، تئی سفارش ءِ واسطہ، ترا بچارینگ ءِ واسطہ دوئیں کاینت۔ اللہ ءِ رسول فرمائیں، یقوم الصیام، اے رب، روچگ گوشی، او منی رب، منعته الطعام والشهوات بالنهار، پوری روچ ایشی ورگ نوارت، آپ و نوشگا چی بچت، ای چہ شہواتا چی بچت، یعنی وتی جندے حلالی، مطلب ایشی کہ اہلیہ کرا بھی نشت، انچو وتار ایشی بچارینتگ ات۔ یا اللہ، یا اللہ، من اشی سفارش آتکگوں، فشفعنی فیہ، یا اللہ، اشی شفاعت قبول بکن، یا اللہ، من اشی سفارش کنگا ہوں۔ یا اللہ قبول بکنے۔ فشفعنی فیہ، یا اللہ اشی شفاعتا من اشی سفارش کنگا قبولی کا۔ انچو یعنی اللہ کرا انچو تی واسطہ صفاتا کہ اوشتی۔ انچو ما نوشہ دنیا توکا منی خاطر یلئی دے، ما اتکگو منا بچار، منی واسطہ۔ یعنی اگر تئی دلے توکا یکی عزت بی تو بالکل آئی واسطہ کنے۔ اگر احترام نہ بی، چاہے ترا ہرچ وڑا بگو، سمجھتے، وتی پاگا کش، وتی رومالا تئی دیما ایر کن، تو بالکل تیار نہ بے۔ چہ تو آ چیزا کہ اگر غور نہ کنے تو شے بلے، منی انو ضد، منی انائے، ما اگر شی ہزاروں من تئی گپا چہ بزوری۔ تئی چی ویلیو، تئی چی اوقات، تئی چی کہ من تئی گپا بزوری، تو بالکل آ ریجیکٹ کنے۔ لیکن اگر یک مردمی تئی دلے توکا اہمیت بہ بی، قسم خدا ہے کہ تو بالکل گوشے تو کہ اتکگے بس ختم، تو کہ گوشے ختم۔ دیریں گپے، دیریں سکے، یکی وتی چکارا جنگا ات۔ تو ما ہمسایگا تو ما شتوں گیٹ دپا، پدا من گو نہ بلی۔ سک بے وڑ جنگا آتی و بزگیں چک پریات و کوکارا ات و من یلہ دات۔ منی بلائیں دوست، جان و جگری دوست یہ مرد۔ پدا وقتی کہ میں ملاقات بو، من گو صوبی تو چکارا چو جتا ما اتکوں، بلے من پدا چارے فائدہ نیست۔ من ترا پدا مطلب اشیں کہ گیٹ نہ ٹکت۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ قرآنی۔ من چی گوشی؟ شگرا بگر تو نیتکگے۔ تو اگا بیتکینے اے وڑی ٹیما من وتی پتا بھی پجا نیاری۔ گڑا من، گڑا تو زانتگا من چی گوشتگا، چی کتگا؟ من دلا گو او شر۔ او شر۔ یعنی ای حد تک۔ سمجھتے نا؟ رندا پدا گڑا من چارے فائدہ نیست۔ سمجھتے نا؟ کم کم ما، کم کم ما، خیر سلام دعا ہستے، بلے تعلق ختم کت۔ یعنی تو نو ٹنڈا ہے، تو اگر دپے زبان بچانے واسطہ بوشتے، اگر تو بیتکینے گڑا من ترا تئی ابرا چی نہ ابر نہ بوتگا۔ مثال ہے۔ لیکن بالکل آئی جواب، انچی جواب کہ انسان یعنی عبرت کی۔ ادا کوئی دل نہ پرشیت۔ سمجھتے نا؟ دل پولی جھلی وہ نہیں، صاف ظاہری۔ سمجھتے نا؟ تو بہرحال عزیزاں، قرآن، اللہ رسول فرمائنگائیں، اور صیام، تی رمضان، تی روچگ، اللہ کرا روتیں، چی گوشی؟ یا اللہ، منی خاطرا، من شی شفاعت کنگاؤں، من شی حقا گپاؤں۔ ویقول القرآن منعته النوم باللیل۔ قرآن گوشی، اللہ، ای رمضان شپا شرما نیشت وابا، ای اوشتاتگت، ای قرآن منی گوشدارگ واسطہ بالکل اوشتاتگ و آمادات۔ یا اللہ فشفعنی فیہ، یا اللہ اشرا من سفارش کیں شیے، من شی شفاعت کیں۔ اللہ رسول فرمائیں، قال فیشفعان، اللہ دوئینانی شفاعت قبول کا، اشرا داخل جنت کا۔ منی عزیزاں، گونڈیں مذاقی نہیں۔ اے صیام ماہ مذاق نہیں، شپ ترابی و قرآن گوش دارگ۔ خدا را، خدا را، قرآن گوش بدارت۔ منی سرا نو یک ریکارڈنگ را داتا، یک حافظی چونانی قرآن۔ من گوشی ای وڑ بی، ما عبرت گیری تو حافظ قرآن یے، تو انچو وقت انچو محنت کتا ہمیں روچے واسطہ، ہمیں ساعت واسطہ، تو انچو قرآن بوانے، ہمیں پیم اللہ قرآن ترا شاد بی، ہمیں وڑا ترا اللہ قرآن دل بی، تو ہمیں پیم ترا اشتاپ بی، تی پشتا لشکری کپتا۔ اگر ہمیں واسطہ کہ ہمیں نوجوان بلی کائن، منا گیشتر پتر برسی۔ بھوکا گژنگ، سمجھتے نا؟ بھوکڑ، قرآن ترا عزت نیست، قرآن شادی نیست، قرآن احترام نیست۔ یہ وڑ قرآن وانا تئی شکل جنگ بیت۔ یہ وڑ قرآن، پمیشا اللہ رسول فرمائے، بعض از قرآن وانا، لیکن اشن قرآن وانا کشن ہچ فائدہ نہ بیت۔ بعض از شپا اوشتا، اوشتا کشن درد دوا نہ بیت۔ خدا را وڑ مکنت۔ لشکری تی دنبا نہ کپتا۔ تی دنبا دگہ مشکلاتی نہیں، چے کنے لوگا روے؟ قرآن انچو بوان اللہ تر گوشگائیں، ورتل القرآن ترتیلا۔ قرآن مزہ کم بوان، وش گٹیا بوان، خوش الہانیا بوان۔ اللہ رسول فرمائے، کسے کہ قرآن وش گٹیا بوانیت، اللہ چون گوش داریت۔ اللہ قرآن گوش داریت، وش گٹیا بوانی۔ یہ وڑ بوت نہ کن کہ تو گوشے کہ من چو بس منی دل ہما وڑا وانی، ہما وڑ گوشی، ما ہما وڑ کی نہ کنے کارا۔ تو قرآن گوں کنے، اللہ ترا برباد کنت۔ یاد بدار منی گپا۔ اللہ ترا ہما اودا چی جنت، تئی عقل و ہوش کار نہ کن۔ تئی مطلب شی، تئی سر پر نبی گڑا۔ تئی سر پہ سواس ہم پر نبی گڑا ہو۔ اللہ گوں نہ کنے گوں۔ اے ناجائز ایں، بالکل غلط ایں۔ باز نوجوان ہمیں جلدی ہے، کجا کجا مسیت رواں۔ تو چیا روگا ہے؟ اودا جلدی ترا بھی کٹی اڑے۔ تو گوں نماز انچو تر بیر انت۔ ترا گوں نماز انچو یعنی کہ کڑک انت، ترا انچو نوش لگی انت۔ بازیں موٹر سائیکل دزاں برتگ انت۔ شتا چدا چہ کجا گوشی، اودا تیزگامی، اودا شالیماری، اودا مریں کہ اودا بالکل برق رفتاری۔ اے کار انت۔ وتی مسجد ءَ یلہ دے، وتی محلہ ءَ یلہ دے، برو۔ ادا مئے کرا قرآن وانگ بوگیں، لہذا ادا دیر لگیت۔ دیر بھی چی بیت؟ تی گناہ معاف بنت، تی درجات بلند بنت، چی بی؟ کجام آسمان کپی اگر 1.5 گھنٹہ تک تو گھنٹہ یہ تک اوشتات، چی بی؟ واللہ افسوس مقام ہے۔ نوجوان اے چیزاں چی وتارا بہ بچاری۔ قرآن ہما انت، حضرت عبداللہ بن مسعود منا وتارا سمجھائینتا قرآن بارہ۔ اللہ رسول حدیث ذریعہ۔ سبحان اللہ فرمانی، من قرأ حرفا من کتاب اللہ فلہ بہ حسنہ، کسی یک حرف اللہ کتاب بوانی آئی واسطہ حسنہ بیت، یک حرفی۔ یک حرفی مارا نو سمجھانگا انت، والحسنۃ بعشر امثالھا، یک حرفی 10 نیکی، یہ عام غیر رمضان گپ بوگا انت، یک حرفی 10 نیکی۔ فرمائیتی، لا اقول الف لام میم حرف، بلے گپا من کدی بھی نہ جئیں، من عبداللہ بن مسعود کدی گپا نہ گوشیں کہ الف لام میم یک حرفی۔ نا، نا، فرمائنتی، ولکن الف حرف و لام حرف و میم حرف۔ الف لام میم، الف الگ حرف 10 نیکی، لام الگ حرف 10 نیکی، میم الگ حرف آئیے 10 نیکی۔ پدا فرمائنتی، اقرأوا القرآن فإنکم تؤجرون علیہ، بوان قرآن کہ اجر کمائنگے چیز انت۔ اما انی لا اقول، من کدی بھی گپا نگوشی، الف لام میم حرف، کہ الف لام میم یک حرفی، ولکن الف عشر، یکی الف پہ 10 انت، یعنی یکی حرف پہ 10 انت، و لام عشر و میم عشر، فتلک 30، یکی الف لام میم 30 بوت، یہ غیر رمضان۔ 30 بوت۔ 30 نیکی اگر تو لوٹے کمائنے، تو منی عزیزاں گڑا رمضان کجا رو؟ رمضان ہرچی بڑی، ہرچی بڑی ثواب بڑن، نفل فرض جاگہ، فرض 70 جاگہ، یکی پاک صدا، پر کجا رو؟ لہذا عزیزاں، یہ چیزا بسمجھت۔ سمجھتے نا؟ حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ فرمائنی، اللہ رسول فرمائن، ان للہ اہلین من الناس، انچی مردم است اللہ وتی خاص انت، اللہ اہلین انت، اللہ اہل نہ وتی انت۔ مردم جست کو، کجام یا رسول اللہ؟ ما ہم یا رسول اللہ؟ یہ کجام انت کہ اللہ وتی خاص انت؟ واجہ فرمائے، ہم اہل القرآن، اہل اللہ خاصہ۔ یہ اہل قرآن انت کہ خاص اللہ وتی انت۔ تو قرآن گوں محبت چی مشکل انت؟ قرآن گوں ہمینچو من و ترا محبت نہیں کہ پوری سال من تو تلاوت نہ کناں۔ حالانکہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ را جست کنگ بو، واجہ تو انچو قرآن تلاوت کنے، ہر وقت ما گندہ تو تلاوت کائے۔ تو واجہ دم نہ برے، یعنی جست کنوک جست کو، حالانکہ صحابہ آ بھی تلاوت کنوکاں، بلے عثمان زیادہ تلاوت کت۔ حضرت عثمان انچیں جوابی دات، سہرے آپے گما بلکت اشیا۔ کجام جواب؟ فرمائیتی، لو طہرت قلوبکم، لو طہرت قلوبکم ما شبعتم من کلام ربکم، اگر شمئے دل گدر صاف بباں، شما وتی رب کلام چی کدی سیر نہ کنیت گڑا۔ اے دل ءِ صافی ایں، ہمینچو شمئے دل زیادہ صاف با، ہمینچو قرآن گما شمار مزہ کیت۔ قرآن گما مزہ کیت۔ سمجھتے نا؟ بازیں علماء گوشتگ شما جیل بوتگاں 20 20 سال، 30 30 سال، بس یکیں سہارا قرآن ما ونتا، ہچ مار پتہ ہی نہ چلتا۔ اور بازیں میں علماء جیلاں تو قرآن یاد کتا۔ سمجھتے نا؟ جیل ءِ توکا قرآن یاد کتا۔ بس قرآن یک لطفی، یک مزہی۔ آ ٹینشن، اے دگہ عام مخلوق جیل ءِ توکا گنوک بنت۔ لیکن اے کہ قرآن تلاوت کنا، جیل ءِ توکا بھی آنی واسطہ چو سہارا بیت۔ چیا ای تو بزاں یک نہ ئے۔ تو کلام اللہ وانگا۔ تو عزیزان گرامی، قرآن گوما یک محبتی برال ببیت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، حضرت عبداللہ ابن عباس فرمائنی، کان یلقاہ فی کل لیلۃ من رمضان فیدارس القرآن۔ جبریل رمضان ہر شپ اتکا گوں نبی قرآن دور کتا، ہر شپ قرآن دور چلتا۔ اللہ رسول ونتا، جبریل گوش داشتا، جبریل ونتا، اللہ رسول گوش داشتا، دور چلتا۔ واجہ فرمائن، اے سالا منی دوبرہ جبریل دور کو، من زانی نو منی دیم رمضان منی مطلب اشی ساریا منی رحلت انت، چا کہ جبریل دو رند دور کو۔ اور واقعی پدا رمضان نیت واجہ وفات، ربیع الاول ماہ وفات۔ تو قرآن گوما یک محبتی منا و ترا ببیت اور یک انچیں بلائیں محبتی ببی کہ آ محبت درانگازی بکنت، آ محبت وت بگوشیت کہ واقعی مارا قرآن گوما محبت ہے۔ یقین کنے منی عزیزاں، یہ تراویح تچگ یہ محبتی نہیں، اور تراویح اوشتاتگ انچو سکون سرا کہ اللہ کلام نی گوشا کپگائیں، اللہ کلام ہم اشکنگا۔ مخلوق بیچاری گانا والانی گانانی سر نندا چچو مزہ سرا، حتیٰ کہ زر رواں، مطلب اشیں کہ چگل دیاں، زر شانک دیاں، سمجھتے نا چیا؟ آہن ہما چیز مزہ کے۔ تو من تو مسلمان، ہمارا قرآن مزہ میں گڑا فائدہ چی؟ قرآن توکا مارا اگر لطف میں گڑا فائدہ چی؟ اور خاص کر ای رمضان، خاص کر خدا را ای مہنگائی سرا کنٹرول ببیت۔ یقین بکن، یکے یک ویڈیو بنائینتگ جو مذاقی، بلے حقیقت سرا یکے کانٹ پر کتا اور شیطان، ہاں بھائی تو قید بوگا گڑا نوتی بری چی؟ گوشی من بلے قید بوگا ہوں۔ ما پورے مارکیٹ والانا دو سنتی راہ آورتا۔ شما منند بچارے منی روگا چی بعد مہنگائی ہے۔ زی یکی فون ہے منا گوشی پودینہ تک دست جنگ نہ بیت۔ ادا ہچی یعنی ہر چیز جستا بکن نرخ آسمان ہے، قیمتوں کو آگ لگ گئی۔ ہچی چو؟ یعنی پرچا آخر من تو انتظاراں کہ رمضان بے کہ ما وڑ کنا؟ آخر وجہ چی ہے کہ مردمانا سہولت بدے، ترجیح بدے، وت گژنگ و دگرارا بواریں۔ سمجھتے نا؟ تو ما اشی الٹ کنگا ہیں۔ ما گوشن نا بلی مہنگائی بی، تو مہنگائی چی فائدہ؟ سمجھتے نا؟ دومی مردمی تصور کت نہ کن، دبوچ کت نہ کن، دومی مردمی آرا سہولت نہ رسی، چا فائدہ چی؟ تو باید ہمیشت کہ انچیں یقین بکن، سکھ استا سکھ رمضانا، یعنی کہ انچو راشن بہر کنا مسلمانان دینت، رمضان انچو افطاری دینت، چی کنا سکھ انت۔ اسلام توکا نیت بی، لیکن ما و شما گنداں، مے و شما مسلمان توکا یہ چیز کم چیا؟ آخر وجہ چی؟ تو بایدیں کہ مے و شمے توکا بھی انچیں یعنی خواہشات چست ببیت، انچیں یعنی کہ حب چست ببیت، واہگ چست ببیت کہ بھئی ما رمضان مہنگائی نکیں، بس وتی جائز نفع۔ منا مہنگائی نکیں، اللہ منی جائز نفع توکا منا فائدہ بدے۔ تو ایشی چی تئی سہولت، عوام بھی سہولت۔ تو بہرحال عرض کرنے کے مقصد ہمیشہ خدا را وتی مطلب اشیں کہ رمضان پوری خیال بکنا، وقت بھی اجازت نہ دیے گا۔ اور خاص کر یہ ماہ یک شریں وڑی من تو بگوازی را، اللہ کرا دعائیں، اللہ پاک مارا شمارا عمل توفیق عطا بکن۔ دعا بکن اللہ پاک مے و شمے مدارس صحابت کام فرمائنات، عبداللطیف جان عبداللہ اللہ کام فرما، جہانزیب پنجگوری او محمد ظہیر صدیق خارانی اللہ در صحابت کام فرمائنات۔ مے مخیر حضرات مومنین اللہ پاک آباد ہمیں فرمائنات۔ دعا بکن بھائی عبدالرحمن اللہ پاک جنت الفردوس نصیب فرمائنات۔ اور دعا بکنت، مے گوستگیں جمعہ بھی چیزی ساعتیں نام من گوشگ بیال تو حاضری نمبر اتکا تا رامدل واجداد، محمد رحیم، اسداللہ عبداللہ، عطا شاد، شاکر جلالی، اور یہ جمعہ احمد ابو اسامہ، سمیر احمد نقشبندی، الہی بخش بزرگ، شبیر میروانی اور حاجی حبیب اللہ درست آباد کا فرمائنت۔ دعا کنت کہ اللہ پاک مے گوشداروکانا دین دگنی راجوی ترقی عطا فرما، مے ذکری برادری اللہ ہدایت نصیب فرمائنت۔ مے گوشیں تو ہر کا مریضیں پریشان، اللہ درستانی پریشانی دور فرمائنت۔ اللہ پاک فلسطین مدد فرمائنا، حماس مجاہدین مدد فرمائنا، اللہ پاک اسرائیل نشان عبرت جوڑ فرمائنا۔ دعا بکن اللہ پاک ما شمارا امن نصیب فرمائنا، چین، سکون، سلامتی۔ دعا کنے اللہ مے رمضان شریں وڑی بگوازینات۔ اللہ پاک رمضان پوری عزت و احترام توفیق مارا نصیب فرمائنات۔ چہ بدا چی موتی بیان اختتام کی، وما علینا الا البلاغ، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔